السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل نواں مولود۔ تساں ݙیہدے پئے ہو سو میݙے وال ایویں تھئے کھڑن نا، ایویں کھنجڑ منجڑ نہیں ہوندے، سرائیکی جیویں آہدے نا سو۔ میں جیڑھے نا تیاری کرینداں، دھاناں دھوناں، پچھے وینداں جلسے تے، تہاکوں جیڑھے نا جلسے دا ماحول ݙکھینداں۔ جلسہ ہے غریب ویں صاحب دا، میکوں لڳدے عوام اتھاں ٻہوں گھٹ ہوسی۔ تساں جیڑھے نویں آئے میرے چینل سبسکرائب تے گھنٹی والا بٹن کوں وی ٹڑوک کر چھوڑو۔ تاں ملدے ہیں جلسے توں بعد، اللہ خیر کرے۔ جلسہ تاں سݨوینداں اے نال انہوں، تے تب تک کے لیے جلسہ سݨو۔ طہارت موجود، دسترس موجود، اقتدار دے وچ جیڑھے کہیں نہ تشریف گھن آئے، لوگ اڳوں کٹھے تھی کے ڳئے۔ امیر موجود۔ سینے دے وچ سرور ویندے۔ ختم تھیوݨ دا غرور ویندے۔ جیڑھا سجاوے نبی دی محفل، ظفر مدینے ضرور۔ ہائے ہائے، ہک واری اچا سبحان اللہ، اچا تے آکھ سبحان اللہ۔ جیڑھا سجاوے نبی دی محفل، ظفر مدینے ضرور ویندے۔ ظفر مدینے۔ مندری نہ ہوندی، نگینہ نہ بݨدا۔ سمندر نہ ہوندے، سفینہ نہ بݨدا۔ محمد دے مصطفیٰ کی اذانیں، اللہ اللہ کتنا اثر تھا، دی مرضی چلݨی۔ ہݨ تک میں تہانوں نہیں آکھیا، بزرگ ٻیٹھے ہو، دی منی جاݨی نہیں، سرکار دی مرضی چلݨی ہے، سرکار دی مرضی چلݨی ہے، سرکار دی مرضی چلݨی ہے۔ کسے ہور دی منی جاݨی نہیں، سرکار دی مرضی چلݨی ہے، سرکار دی مرضی چلݨی ہے۔ جیڑھا آل نبی نوں مندا نہیں، او خواب نہ ویکھے جنت دے، او جنت دے وچ تے بس آل اطہار دی مرضی چلݨی ہے، جنت دے وچ تے بس آل اطہار دی مرضی چلݨی ہے، جنت دے۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باجھ محمد دا، علی باجھ محمد دا کوئی ویر وکھا مینوں، وکھا مینوں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ ایک بار اچا آکھو، سبحان اللہ۔ ماشاءاللہ۔ ایک بار محبت مل کے پڑھ گئے۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ میری 2 منٹ دی۔ علی، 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 اچی ذات علی دی ہے۔ حیدر، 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 آواز نا، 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 تیں بݨایا، نہ میں بݨایا۔ پکڑ کے بازو غدیر خم تے، نہ تیں ݙکھایا، نہ میں ݙکھایا۔ علی دی شادی تے تارا کمی، نہ تیں لہایا، نہ میں لہایا۔ شب ہجرت نبی دے بستر، نہ تیں سمایا، نہ میں سمایا۔ علی نوں کعبے دے عین سنٹر، نہ تیں لہایا، نہ میں لہایا۔ عقل دے اندھے توں ہوش کر ہاں، عقل دے اندھے توں ہوش کر ہاں، کیوں بغض حیدر دا دل چ پایا۔ علی، علی اے، علی دے صدقے جہان اندر چراغ ٻلدے۔ خبر نی تیکوں علی دے بوہے تیں جئے کتے ہزار ٻلدے۔ نعرۂ حیدری۔ نال کھڑے کھڑ، ہر دم کھڑ۔ سرکار دی آمد کہ گستاخ نبی دا توں کائنہیں، نال کھڑے کھڑ، ہر دم کھڑ۔ جیڑھا آل اصحاب دا منکر ہے، اساں نال ہیسے، لڑ ہر دم لڑ۔ تے اساں منکر دا منہ کٹݨا ہے، تیݙی نکلے رڑ۔ مت رکھے۔ اساں منکر دا ہے، تیݙی نکلے رڑ، رڑ ہر دم رڑ۔ اے مومن میلاد مناوݨا ہے، مومن میلاد مناوݨا ہے، مومن۔ بھئی مومن میلاد مناوݨا ہے، مومن میلاد مناوݨا ہے۔ توں سڑدئیں سڑ، سڑ ہر دم سڑ۔ اقبال تے قائد اعظم دی پیدائش مناوݨ ݙر کائنی۔ ہے پک میلاد دے حق اچ نے، توں روک ݙیندا تیݙا پھر کائے۔ ٻیٹھے ہو؟ توجہ ہے قبلہ۔ توں روک ݙیندا، تیݙا پھر کائنی، ایں نہیں منݨا، توں لکھدا رہ۔ آمد مصطفیٰ قبلہ سماعت فرمیسو کہ ایں نہیں منݨا، ایں نہیں منݨا، توں لکھدا رہ۔ توحید دا نور نظر آ ڳئے، ہر شک دا سینہ شک تھی ڳئے، ہر رتبہ وابتہر آ ڳئے۔ آدم توں گھن کے ایں دم تئیں، آدم توں گھن کے، آدم توں گھن کے ایں دم۔ قدم تئیں ہر ہک دا ناز فخر آ ڳئے۔ اڄ کاتب کوندے کلیے دا، اڄ کاتب کوندے، پڑھے لکھے حضرات، اڄ کاتب کوندے کلیے دا، پا مٹھ میدان حشر آ ڳئے۔ طٰہٰ یاسین مزمل دا پاکیزہ پاک اثر آ ڳئے۔ تسبیح ملکوت مقرب دی ہر بکھڑے بھاڳ ظفر آ ڳئے۔ بے عیب توحید دے گلشن دا، بے عیب توحید۔ اللہ فرمائے، محبوبا، میں تیکوں ٻہوں سوہݨا بݨائے، تاں کہ پچھ پچھ تے تیݙی مرضی نال تیکوں بݨائے۔ تے ملا آہدا ودے نبی میݙی کار۔ نبی میݙی کار ہا، کوئی بشر ہا، میں بشر نال کیتے، او بشر میں بشر، او بشر میں بشر، او بشر باخبر، میں بشر بے خبر، میکوں سدھی سڑک تے وی گھوڑے آندن، اوندے کیتے ملک ہن تے گھوڑے۔ سدھی سڑک تے وی گھوڑے آندن، اوندے کیتے ملک ہن تے گھوڑے آندن، میݙے کیتے نناویں دے روڑے آندن، اوندے لالے کیتے عرش۔ میݙے کیتے نی، اڄ مولوی منصب آہدے نبی میݙی کار، او بشر، او بشر، میں بشر، او بشر باخبر، میں بشر بے خبر، میکوں سدھی سڑک تے وی گھوڑے آندن، اوندے کیتے ملک ہن تے گھوڑے آندن، اوئے میݙے کیتے نناویں دے روڑے آندن، اوندے لالے کیتے عرشوں جوڑے آندن، میں مکان دا مکین، اوندا گھر لا مکان، او میں گلشن دا، توجہ ہے قبلہ۔ بے عیب، بے عیب توحید دے گلشن دا۔ اتے نبی میݙی کار، اوہی بشر میں بشر، اوہی کھاندا میں کھاندا، میں ݙسݨ دا ہائی شعر۔ جلسہ اللہ تہاکوں سلامت رکھے۔ ݙساں کہ حضرت صاحب دا کھاݨا کتنا؟ توجہ ہے قبلہ۔ سرکار علماء سٹیج تے موجود ہن۔ سرکار دی 63 سال عمراں دے اندر 13.25 کلو سرکار دی خوراک ہے، 13.25 کلو۔ تے جیڑھا حضرت آہدے نبی میݙی کار آ، ناشتہ ݙساں جا۔ ناشتہ ݙساں، نسی درجن کھاندے تک پوندی، 60 70 پلیٹ ولھیٹ۔ نسی درجن کھاندے تک پوندی، 60 70 پلیٹ ولھیٹ ہوندے۔ ہک عام پلیٹ دا وزن ݙسائیں، جیویں خاص کریٹ the wait ہوندے۔ اے جݙاں رڄ پُڄ کھا پی ول ٻہندے، جیویں وڳدی منجھ دا پیٹ ہوندے۔ جݙاں سمدے بغض دے بستر تے، ادھ تھل ہوندے ادھ ٻیٹ۔ واہ واہ، کیا بات۔ جݙاں سمدے بغض دے بستر تے، ادھ تھل ہوندے، ادھ ٻیٹ ہوندے، بے عیب توحید دے گلشن دا۔ شعر ݙیکھسو کہ بے عیب، بے عیب توحید دے گلشن دا، لا ریب لطیف ثمر آ ڳئے، پا سرمہ مازا ڳل بصرہ، تطہیر دی گھن چادر آ ڳئے، ہر مومن مرد موالی کوں لکھ ذکر ایندا ݙینہہ رات سݨا۔ اے موج میلاد دی محفل دا، دل دل جھومے جھوم نعت۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اے تہاݙا ذوق آ، ہک نعت ہی آندی ہے، ݙوہڑے ہی آندن۔ بسم الله الرحمن الرحيم. مولاي صل وسلم دائما. وحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الرسل وخاتم النبيين، وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دھماں پیاں ملکاں دے وچ، ہو کے ملے فلکاں دے وچ، آیا ڳیا پلکاں دے وچ، کشف الدجیٰ بجمالہ۔ خالی نہ آوے در ڳیا، جیڑھا ڳیا، جتھوں ڳیا، او تر ڳیا۔ پرجوش سکدا مر ڳیا، حسنت جمیع خصالہ۔ بو جہل آوے مٹھ کنکرے پا، آکھے ݙس عربی ہے جو کیا، یارو کنکرے ہتھاں وچ ٻول پئے، صلوا علیہ وآلہ۔ تمام غلامانِ مصطفیٰ بآواز بلند پڑھو، ذریعہ نجات سمجھ کے محبت نال درود و سلام پڑھو۔ اللہم صل علی آمنہ دے لال دا حال سݨاؤ۔ اے میلاد ہے۔ کوئی زیادہ دور ونڄݨ دی ڳالھ ہی کونی، نہ ٹائم ہے سفر کرݨ دا۔ توجہ میرے کرے سو۔ میں تھوڑے جہے ٹائم وچ کجھ سݨاوݨا چاہنا۔ اگر جناب دے کرنٹ پورے ہوون تاں تکڑے تھی کے ٻہو۔ توجہ ہے۔ اور جݙاں کرنٹ والا بیان ہووے، ول چاہیدا ایویں ہوندے ٻڈھڑے جوان بݨ کے ٻولن، جوان شاہین بݨ کے پرواز کرن، ول ٻولݨ دی چس آوے۔ برادران اسلام، کہ اے میلاد مصطفیٰ ہے، ساکوں آمنہ دے لال دا حال سݨاؤ۔ اے علماء آئے، نعت خواں آئے، انہیں آکھیا کہ اڄڑی دھرتی وس پئی ہے، آفتاب نبوت مکے اچ طلوع تھئے، عرب دی دھرتی ہئی، مکے دا شہر ہا، آمنہ دی جھولی ہئی، پاک عبداللہ دی حویلی ہئی، عبدالمطلب دا ویڑھا ہا، خدا دا محبوب آ ڳئے۔ اے میلاد۔ ٻولو بابا جی، تھوڑا جیہا۔ نوجواناں تھوڑا جیہا ٻولو چا۔ چلو ادھار تے ٻولو چا، کوئی مسئلہ نہیں۔ کہ برادران اسلام، کہ اے میلاد ہے کہ محبوب آئے، 12 ربیع الاول شریف دا ݙیہاڑ، ربیع الاول شریف دا مہینہ، خدا دا یار آئے مکے دے اندر، اے میلاد ہے۔ میں لیکن میلاد اتھوں شروع کرݨے، حالی سوہݨے دا میلاد تھیا کوئی نہیں۔ بھائی جان، حالی سوہݨے دا میلاد تھیا کوئی نہیں چاچا جی۔ حالی آمنہ دا لال آفتاب نبوت طلوع نہیں تھیا۔ حالی مکے اچ میرا محبوب آیا نہیں۔ لیکن میں اے ݙساوݨا چاہنا، 600 سال دا عرصہ پہلے خدا نے ہک نبی بھیڄے۔ زور دا ٻولو تھوڑا جیہا۔ ہک سٹیج اچا ہے، کیفیت تھوڑی جیہی عجیب ہے۔ خدا نے ہک محبوب بھیڄے، اپݨا نبی بھیڄے۔ او نبی بغیر ابے دے پیدا کیتے۔ پہنچ ڳئے ہو سب؟ بغیر ابے دے نبی کوں پیدا کیتے۔ تے جیلے اماں جھولی پا ٻیٹھی ہے، قوم کٹھی تھی کے آئی ہے، مریم چنڳا نہیں کیتا، شادی تھئی کوئی نہیں، نکاح تھیا کوئی نہیں، تے پتر پہلے جھولی پا ٻیٹھی، سارے واسطے باعث بدنامی بݨ چکے۔ تے مریم نے رابطہ کیتے۔ واہ واہ۔ تساں نوجوان ٻولے نہیں، ٻولے، زور دا ٻولو چا۔ شام the time ٹھڈ ہے میرے خیال، ایں واسطے چوکی تے ٻیٹھے ہو تساں۔ جب بکھ لڳی ٻیٹھی ہے، کافی دیر دے ٻیٹھے ہو تساں۔ واہ واہ۔ برادران اسلام، تھوڑی میں ویسو، ہلچل کریسو اور ٻولݨ دی پاور فل آوے۔ کہ چنڳا کم نہیں کیتا۔ مریم نے عرض کیتی، مالک، لالی ݙتی، قوم آ ڳئی ہے کٹھی تھی کے۔ اللہ تعالیٰ فرمائے، تیں چپ دا روزہ رکھݨے، میں ڄاݨاں تے قوم ڄاݨے تے لال ڄاݨے۔ اے لال ڄاݨے، اڄ تساں چپ دا روزہ رکھݨے، مالک او کیویں؟ پڑھو قرآن، ڳالھ بڑی لمبی ہے۔ اللہ تعالیٰ فرمائے، انہیں کوں آکھ، اے تیݙے کول سوال نہ کرن، اے جا چھی پہر دا لال جھولی پائی ٻیٹھی، ایندی طرف اشارہ کر، فاشارت الیہ، جیلے مریم سئیں نے آکھیا، میں کنے پچھو، ایں کے پچھو۔ قوم آکھݨ لڳی، اے کتنا وݙا کم، ول ساکوں توں اتنا اوکھا پئی کرینی، اور ساکوں نادان سمجھ گھدی، کݙاہیں جھولی اچ سم کے ٻالے جواب ݙتے۔ نبی دی ماں نے آکھیا، او ٻال پئے ہن۔ واہ، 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 واہ۔ ہلو جو تھوڑا جیہا۔ او ٻال پئے ہن جیڑھے جوانی اچ نہیں الا سڳدے۔ ایندا شان اور مقام وکھ ہے، جیڑھا بغیر ابے تے پیدا کیتے وی۔ ہݨ نبی دی ماں نے آکھیا، میں کنے پچھو، ایں ٻال کوں پچھو۔ جیلے قوم نے آکھیا، اچھا، توجہ کیتی نے، کیویں آئے ہو تساں، کئیں بھیڄے، کون ہو؟ اللہ دے نبی نے، پڑھو سورۃ مریم، اللہ دے نبی نے فرمایا کہ قال انی عبد اللہ، آتانی الکتاب وجعلنی نبیا، میں خدا دا بندہ تے خدا نے بھیڄے۔ خبردار، میری اماں دی عصمت توں تساں نگاہ اٹھائی، میری اماں دی عصمت دے بارے میں خود گواہی ݙینا، میری ماں نال ہم کلام نہ تھیوو، میں کے پچھو، میکوں خدا بھیڄے، میں ایویں نہیں آیا، ݙو ڈگریاں گھن کے آیا۔ انی عبد اللہ، آتانی الکتاب، خدا نے کتاب ہی ݙتی ہے، وجعلنی نبیا، خدا نے نبوت میکوں عطا کیتی ہے۔ نعرہ تکبیر، نعرہ۔ ویسے تے حضور دا مکھڑا ایسا مکھڑا ہے، جیکوں کوئی ݙیکھے ہا ول حضور دا تھی ویندا ہے۔ سبحان اللہ۔ اے حضور دا چہرہ مبارک ݙیکھ کے اے حضور دا تھیا کھڑا ہے۔ شاید کوئی ہک ٻئی دلیل منگݨا چاہندا ہے۔ حضور دی بارگاہ اچ آہدے، حضور، اے جیڑھے سامݨے درخت کھڑن، انہاں درختاں اچوں کوئی ہک درخت چل کے آوے، میں کلمہ پڑھ گھنساں۔ سبحان۔ سارے انہاں درختاں اچوں کوئی ہک درخت چل کے آوے، تے میں کلمہ پڑھ گھنساں۔ جیلے آہدے نا، حضور، تساں انہاں کوں آکھو، کوئی ہک چل کے آوے۔ حضور نے فرمایا، میں نہیں آہدا۔ فرمایا، میں نہیں آہدا، ونڄ میری ایہا ڳالھ توں آکھ چا۔ حضور نے خود نہیں فرمایا، اوکوں آکھے نے توں ونڄ کے درخت کوں آکھ چا۔ حاضرین محترم، رسول کائنات دا فرمان ہئی، یہودی ٹر پئے، جیلے درخت کول ویندا پیا ہئی۔ اتھاں اساں سوال تے اٹھا سڳدے ہیں، یہودی جو درخت دے کول ڳئے، کیا اوں کݙہیں درخت کوں ٹردا ݙٹھا ہئی؟ کݙہیں اوں درختاں دے پیر ݙٹھے ہن؟ اچھا، او جو پیغام گھن کے ویندا پیا ہئی، پیغام ہئی عربی اچ، کیا درخت عربی ڄاݨدا ہئی؟ اچھا، او جو ویندا پیا ہئی، درخت دے کن ہن جو سݨدے؟ حاضرین محترم، بے شک یہودی ہئی، لیکن انسانیت ہس، نبی دا اختیار منیندا ہئی۔ آہدا ہئی، اگر نبی ہوسن، نبی دا پیغام ونڄ کے ݙیساں، درخت دے کن نہ ہوسن، سݨ گھنسی، عقل نہ ہوسی، شعور آ ویسس، پیر نہ ہوسن، ٹر پوسی۔ ڳئے درخت کوں ونڄ کے آکھیس، آہدے، تیکوں سامݨے سوہݨے چہرے والا، حسیں مکھڑے والا، روشن جبین والا، سامݨے جیڑھی شخصیت ہے، او تہاکوں سݙیندے پن۔ بس ایویں جیلے درخت کوں آکھے نا، تیکوں سݙیندے پن۔ درخت ایویں سڄے پاسے کروٹ گھدی ہے، ول کھٻے پاسے کروٹ گھدی ہے، ول ایویں اڳاں تے پچھاں، ایویں جھوم کے او زمین دے اتے اٹھ کے کھڑا ہو ڳئے۔ حاضرین محترم، میں اتھاں عرض کرݨا چاہنا، درخت اپݨیاں پاڑاں آپ پٹ کے زمین دے اتے ہئی۔ یار، خوف تے اوکوں ہووے جیندیاں پاڑاں لاوݨ والا نہ ہووے۔ سبحان اللہ، سبحان۔ اے تے ویندا ہی غوث دی بارگاہ پیا ہئی، جیڑھے آپ پاڑاں لاوݨ والے رسول کائنات دی بارگاہ اچ ایویں درخت ٹرݨ لڳے، جیلے نال درخت کھڑے ہن، انہاں ہک ݙوجھے کوں آکھے، آکھے نے ایندے اتے تے کرم ہو ڳیا، ایندے اتے نگاہ عنایت ہو ڳئی، ایکوں تے اللہ دے پیارے حبیب نے اپݨی بارگاہ اچ سݙ گھدے، اے تے رسول کائنات دی بارگاہ اچ پیا ویندے، اساں پچھاں رہ ڳئے، اساں تے رہ ڳئے۔ رسول کائنات دی بارگاہ اچ ساکوں ہی ونڄݨا چاہیدے۔ ہک ݙوجھے کوں آہدن، کوئی ڳالھ نہیں، اگر ایکوں حضور نے سݙے تے اساں ایندے نال ٹر پوندے ہیں، ایکوں دولہا بݨا کے اساں نال باراتی بݨ کے ٹر پوندے۔ سبحان۔ ایکوں دولہا بݨا کے نال باراتی بݨ کے ٹر پوندے ہیں۔ سارے درخت جیڑھے حضور دے سامݨے موجود ہن، او سارے چل کے آئے۔ صرف جملیاں دی ڳالھ نہیں، خطابت دی ڳالھ نہیں، کتابت دے لفظ نہیں۔ میں اتھاں حاضرین محترم حوالہ پیش کرݨا چاہساں۔ صاحب قصیدہ بردہ شریف نے کیا ہی خوب انداز دے اندر ارشاد فرمایا، فرمایا، جاءت لدعوته الاشجار ساجدة۔ فرمایا، رسول کائنات دی بارگاہ اچ حضور دی دعوت دے اتے جیڑھے ویلے درخت چل کے آئن، الاشجار، شجرة نہیں فرمایا، ہک درخت نہیں، سارے درخت چل کے آئن تے حضور نے جو سݙا ہئی، ایویں منہ چا کے ٹر نہیں پئے، بلکہ فرمایا، ساجدة، سجدہ کریندے ہوئے آئے۔ سبحان۔ سجدہ کریندے ہوئے میرے آقا دی بارگاہ وچ آئے۔ جاءت لدعوته الاشجار ساجدة، سجدہ کریندے ہوئے رسول دی بارگاہ وچ پہنچے تے آ کے اتھاں باادب کھڑے ہن۔ جیلے حضور دی بارگاہ وچ باادب کھڑے ہن تے اللہ دے پیارے حبیب دی بارگاہ ہئی۔ کسی شاعر نے کیا ہی